الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ برات جست ہمشیں کہ آیا روح دنیا توکا پدا واپس کائے نہ آیا؟ روح آ مومن ہے، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث موجود ہیں کہ آ جنتا بیت اور سوال جواب چہ رند جنتا بیت۔ ہمے پیما شہداء، شہیدانی روح آ جنتا۔ تو اور کفار ہرچی کہ ہستا، آہانی روح جہنم آیا۔ و چشیں ہچ روایت نیستیں صحیح ہے کہ ما گوشیں روح پدا دنیا کاینتے، بلکہ اللہ تعالی گوشیت، شما قیامت پدا، قیامت روچا قبراں پاد کنگ بے، قبراں چست کنگ بیت۔ تو اللہ تعالی روحاں کہ ہستے ہما ٹیمبا جسمانی تہا مان کاں اور پاد کایاں۔ باقی روحانی آئیگ دنیا تہا چشیں صحیح دلیل نیست۔ بعضے مردم آئی خاص کمشی جمعہ روچا مثلاً کاینتے، چشیں حدیث صحیح نیست کہ روح دنیا کاینتے۔ لہذا یہ عقیدہ غلط ہے۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔